سلام كبراتنا نهامي سميحكم ازي برايم تقرينيايو نحزي زوارنايو معبالتات كتكهاتلو نعدم حدش تشتغلتنا چانلنا سبسكرايب لايك شير ناقبركم كتكهاتلو لاينا نقدمكم نحزي حوحات يكون جزاو من محدار تجراي سلطان حزبي كركبي قبا كبل جنرال سامورو يونس قاليسولم جنرال سامورو يونس اب اواناوي بوليتيكا تجراي ادهبو اب زكايدو على محتات اب تجراي مرجع ككايد على وزبل مغوز زقرب خوينو معراب تجراي كي حزنا مرجع ينكايد نزبل مرقص دما ملاشي بليم جنرال سامورو يونس ولقايت مريت ابو ينبر مريت بوليتيكا ايخونن كبل اب معراب تجراي زلو غزاوي مرقصي كم زي قبلو بعل قاليسولم اب تግራይ መጠን ዕንወት ጉሕለት መሰረተ ልምዓት ኣብ ዘሸቀል ኩነታት ምብጽሑ ድማ ተገሊጹሎም ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ንሽምግልና ናብ ጅቡቲ ከም ዝኣተውን ተገሊጹሎም ዓላማት ጉዕዞ እውን ክንነግረኩም ኢና ብዛዕባ ቁጠባ ኤርትራ እውን ሸሊኹ ዝወጽ ሓበሬታ ኣሎ ብዛዕባ እዚ እውን ንብለኩም ኣለና ፕሬዝዳንት አሜሪካ ትራምፕ ዓበይቲ ኩባንያታት ነዳዲ አሜሪካ ኢንቨስት ክገብራ ምእዛዙ ስዒቡ ተቃውሞ ገጢምዎሎ ናብ ዝርዝር ሓበሬታ ክነብልና ምሳና ኹኑ حوحات يكون جزاوي من محدار تجراي سلطان حزبي كركبو يقبا كبل جنرال سامورا يونس كليتسوم اب اواناوي بوليتيكا تجراي دهبو اب زكايدو على محتات اب تجراي مرجع ككيد كم زقبا سفيحت نتانا ذهب خوينو معرب تجراي كي حازنا مرجع ينكايد نزبل مرقص دما ملاشي بليم جنرال سامورا يونس ولقايت مريت ابو ينبر مريت بوليتيكا يخونن كبل دما ازرارا بن فولي زخنك على محتات يهبو زلام نمركز بلا عمتات بدرجه تشيف 13 تا ماجور شم سراويت مكل خالي ايثيوبيا خوينو زمرح جنرال سامورا يونس كاب ايتا ماجور شمنتو بطروتا مسنباتو سعيبو اب بوليتيكا تግራይ ርእቶታትና ሀበዝ ቀጸለ ኮይኑ ሎሚ ካብቲ ወትሮ ፍሊ ብዝበለ መልክዑ ኣብ ጉዳይ ወልቃይትን ፖለቲካ ትግራይን አድሂቡ ዝዛረበ ኮይኑ ከም ሓደ ወዲ 6 ዓመት ህፃን ናብ ወልቃይት ተመሊሱሎም ኣብ ትግራይ ዝረኦ ዘሎ ፖለቲካዊ ቁልውላ መፍትሒኡ ስልጣን ናብ ህዝቢ ምምላስ ምዃኑ ድማ ብጽኑዕ ከም ዝኣምን ኣመላኺቱሎም ጀነራል ሳሞራ ዩኑስ ምስ ኮርነር ፕሬስ ኣብ ዝገብረው ጻንሒት እቲ ብስምዕነት ፕሪቶሪያ ዝተመስረተ ጊዜያዊ ምምሕዳር ዕድሚኡ ከም ዘብቅዕ ድሕሪ ምግላጽ حزي حزب سلطانو زركبلو عدل كفتر كم زقبا دما اسميرولهم ጉዳይ ወልቃይት بحق መንግስትን بسلام نمبر بخونات አይፍታሕን ዝብል ጀነራል ሳሞራ ዩኑስ ኣብ ወልቀታይ ምዃኑ ድሕሪ ምሕባር ወልቃይት መሬት ኣቦ ይንበር መሬት ፖለቲካ ይኾነን ክብል ገሊጹሎም ጀነራል ሳሞራ ዩኑስ ኣብቲ ቃለ መሕተት ከም ዝሓበሩ ኣብ ወደ ወልቃይት ከም ዝነበረን ብ6 ዓመት ዕድሚኡ ከም ዝሞተን ገሊጹ ምዕራብ ትግራይ ናይ መንነትን ስድራቤትን ጉዳይ ምዃኑ ድማ ረጋጊጹሎም ኣብ ወደ ወልቃይት ወዲ 6 ዓመት ከለኹ ብሞት ተፈሊኑ እዩ ክሳብ ሕዚ ድማ ስድራ ያብኦለው ዝበለ ጀነራል ሳሞራ ሕዚ ዝለዓል ዘሎ ናይ መንነት ሕቶ መሰረት ዘይብሉ ምዃኑ ገሊጹ ኣብ ገዛና ትግርኛ እዩ ዝዝረብ ህዝቢ ወልቃይት ኾርዕ ትግራዋይ እምበር ኣነ ኣምሓራ እየ ኢሉ ኣይፈልጥን ክብል ድማ ተዛሪቡ حق لغنركم أبوي والقتاي أوكي أبوي والقتايم قن أبو عن كله سلزموتن قلنا شو دشت عمتين كله سلزموتن زفلت تاريخ مزين أبا هفتو قن نوه سأني حق لبز قبر ما تقول هم حروينا كتول كلابن سمعي فيه تقارينا يتول مبر هم حروينا كتول سمعي فيه زسمتين والقايد لونكم أما بلروا عن همشتان عمت ناهي يكاتيت مالتي والقايد يتمدي بأنا كما يجني مناسي مالتي كأوزهم أوز أكوكم مناسي عبيتون أوكي تاون تايلم المزيكا سماع سامورا ودنا هايلم تمرحوا ظلوا إلهم أبدجنا يعني يرتاخيو سقرين تكونس توب محار خلل سقرين زبالون نعون دملكو تترين لها تنية ظلوا إلهم وإلهم أهواتنا إلهم مسو ما ينواقع عن الجوخة إلهم تردوا هالما تأدم عدب بخايا إلهم شو أدقم تلاقي زبال أدبوا يردوا كلهم so والقتاي أم حرقين تبل سنة في
هذا حد الكسبات نقرشي لهم كزارو يقولون أنا كون نقول كله أو جزانا أو جزاي زلوا أول فليز ولا كابو نبي عبد حفتو تبيني أم حلا إمينا أختلم كل جنس ماشي فلذي هزبوا له والمهد فلذي أبز خال الجديد ما يمرد أبز خال له جزي يمرد هذا أنا زوج له بن أتى أبيدهم زلوا بجياو من قستي زوج زلوا ترد كلني بس مرد المهدوي أخلو جزياو يزوج زلوا in fact أنتوا قلت أن نور النزل الساخوة تحزل لك جياو من قستون نزح حساب زي كده قفلوا إلى إبامه I hope كده قفوا إمل دمام because جزياو ده تعلم كوتي ولا مرسم so تمكنيات سامورا خمسة دليل يقال ما لازم بهذا المهنيات نقدر هذا السمعي نتحق كي يسمع كي يردو نختار من تاني ويلاي كم دليل بأيو نخبر كم دليل ما يلم تحق يفضل كذا كأجندة نموذج ወልቃይትን ጸገዴን ቅድሚ ትኹናት ናይ ትግራይ ግዛኣት ምዃኑ መንግስቲ ፌደራል ብደንቢ ይፈልጥ እዩ ዝበለ ኮይኑ ሕገ መንግስታዊ መሰረቱ ድማ ንሱ ምዃኑ ገሊጹ እዩ ወልቃይት ጸገዴን ጸለምት ናይ ትግራይ እዮም እዚ ዝቕይሩ ሓይሊ የለን መንግስቲ ፌደራል እውን ቅድሚ ይኹናት ኣብቲ ቦታ ፌደራል ፖሊስ ብምምዳብ ነቲ ምምሕዳር ይፈልጦ ነይሩ እዩ ክብል ይገሊጹ ኣብዚ ሕዚ እዋን ኣብቲ ቦታ ዝርከብ ዘይሕጋዊ ምምሕዳርን ለውጢ ዲሞግራፊን ብዝምልከት ጀነራል ሳሞራ ክዛረበን ከሎ ህዝቢ ተመዛቢሉን ስደተኛ ኮይኑ እናሃለወ ነባሪ ህዝቢ የለን ብምባል ሓዱሽ ምምሕዳራዊ ለውጢ ወይ ድማ ሬፈረንደም ክግበር አለው ዝብል ሓሳብ ቅብል ከም ዝኾነ ገሊጹ እዚ ድማ እቲ ብጉልበትን ዝተፈጸመ ግፍዒ ሕጋዊ መልክዕ መሃቢ ክብል ይገሊጹ ወዘሎም መንግስቲ ፌደራል ነቶም ተመዛበልቲ ናብ ቦታኦም ክምልስን ቅድሚ ኩናት ዝነበረ ምምሕዳር ክምልስን ሓላፍነት ከም ዘለዎ ኣስሚሩ ይኹን እምበር ኩናት መፍትሒ ኣይኮነን ዝበለ ጀነራል ሳሞራ ዩኑስ ሕወሓት ይኹን ፖለቲከኛታት ትግራይ ናብ ኩናት ክምለሱ ከም ዘይግባእ ተሓሳሲቡ ህዝቢ ትግራይ ይኣኽሎ ካብ ዝሓለፈ ኩናት ክንመሃር ኣለና ዝበለ ኮይኑ እቲ ሕዚ ዘሎ ወለዶ በቲ ዝሓለፈ ታሪኽ ኩናት ክነብር የብሉን ዝበለ ኮይኑ ስለዚ ጉዳይ ወልቃይት ብሰላማዊ መንገዲ ፖለቲካዊ ዘተን በመሰረቱ ዕሊ ፕሪቶሪያን ክፍታሕ ኣለዎ ክብል ገሊጹ ዳግማይ ናብ ኩናት ምእታውን ህዝቢ ትግራይ ዝጠቅም ኣይኮነን ክብል ገሊጹ ኣብ ማሕበራዊ ሚድያ ኮይኖም ኩናት ዝፅውዑ ኣካላት እውን ካብዚ ተግባሮም ክቁጠቡ ይግባእ ኢሉ ብተወሳኺ እቲ ጀነራል እቲ ኣብ ትግራይ ዘሎ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ስርሑ ስለዝወደአ ህዝቢ ትግራይ ዝደልዮ መራሒ ክመረጽ ከም ዝግባእን ኣተሓሳሲቡሎም ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ንዝተወሰነ ግዜ እምበር ንዘለዓለም ዝቕጽል ኣይኮነን ህዝቢ ብዝመረጾ መንግስቲ ክመሓደር መሰሉ እዩ ክብል ገሊጹ ስለዚ ምርጫ ብምክያድ ህዝቢ ዝኣምኑ መንግስቲ ክምስረት ኣለዎ ክብል ድማ ገሊጹ እቲ ጀነራል ነዚ ዝበለ ኣብ ዝሓለፈ ቃለ ምሕተቱ ትግራይ ክመርሕ ድሌት ከም ዘለዎ ንዝሃቦ ርእይቶ መብርሂ ኣብ ዝሃበሉ እዋን እዩ ኣብ ትግራይ መጠን ዕንወትን ጉሕለት መሰረተ ልምዓትን ኣብ ዘሻቅል ኩነታት ምብፅሑ ፕሬዝደንት ጀነራል ታደሰ ወረደ ተሓሳሲቦም ወከልቲ ሕብረተሰብ ዞባታት ደቡብ ምብራቕን ከተማ መቐለን ከምኡ ድማ ወከልቲ ትካላት መሰረተ ልምዓት ሓይልታት ጸጥታ ዝተረኸብሉን ኣብ ምክልኻል ዕንወትን ጉሕለትን መሰረተ ልምዓት ዘተኮረ መድረኽ ዘተሳሊጡ እዩ ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ወከልቲ ማሕበራት ሓይሊ መብራህቲ ቴሌኮም መንገዲ ኣየር ባቡርን ግልጋሎት ማይን ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ከምኡውን ምዕሩፎ ነፈርቲ ኣሉላ ኣባነጋ ኣብ ትካላቶም ዝበፅሕ ዕንወት ዝምልከት ፀብፃባት ኣቕሪቦም እዮም ብመሰረት እቲ ዝቐረበ ፀብፃብ ኣብ ዝሓለፈ 6 ኣዋርሕ ጥራሕ ኣብ ልዕሊ ንብረታት ሓይሊ መብራህትን ሪጅን ሰሜን ልዕሊ 772 ሚሊዮን ብር ዝግመት ዕንወት ከም ዝበፅሐ ተገሊጹ ኣብ ትግራይ መጠን ዕንወትን ጉሕለትን መሰረተ ልምዓት ኣብ ዘተሓሳስብ ደረጃ ምብፅሑ ዘረጋገፀ ጀነራል ታደሰ ወረደ ኩሎም ፀገማት ትግራይ ዝፍትሑ ህዝቢ በዓል ዋና ጌርካ ከም ዝኾነን ምስ ሓይልታት ጸጥታ ትግራይ ተዋዲድካ ከም ዝኾነን እዩ ገሊጹ ዘሎ እቲ ጉሕለትን ዕንወትን ብክልተ ኣካላት ይፍጸም ምህላው ዝገለጸ ምክትል ኮሚሽነር ጀነራል ኮሚሽን ፖሊስ ትግራይ ገዛኢ ገብረ ህይወት ፀረ ህዝብን ዓድን ዝተሰለፉ ከምኡውን ውልቀ ረብሖም ዝቀድሙ ዝበሎም ኣካላት ተሓተቲ ከም ዝገበረ ተገሊጹ ዕንወትን ጉሕለትን መሰረተ ልምዓት ንምክልኻል ንመላእ ሕብረተሰብ ግንዛቤ ንምፍጣር ተሳትፎ ክሕይል ንምግባርን ትልሚ ከም ዝተሓዘ ዝገለጸ እቲ ኮሚሽነር እቲ ምክትል ኮሚሽነር ኣብ ፈጸምቲ ኣካላት ጥቡቅ ክትትል ብምክያድ ተሓታትነት ንምርጋጽ ከም ዝስራሕ ድማ ኣረጋጊጹ
قدماء منستر أبي أحمد ناب جيبوتي شمقلنا زمنسل عودة كم زكايدة تقاليسهم قدماء منستر مس بريزنت جيبوتي إسماعيل عمر قلي كم استرخى بدما تقاليسهم زوبا غرنا أفريكا بزحزو وانا خبير ودري كم زولو زفلت خوينو بفلاي دما أب منغو إتيبيان سوماليان قبسن زولو زمدنا ناب زتحلال بوليتيكاوي وتعدراو متفنان بزيحهم هلاوي قلسهم إتيبيا مس سوماليان زفرمتو ناي ودب سمعنا تسعيبو جيبوتي سقات كم تحدراك تقلس سنحت خوينا نزي سيعبو دما نابتي بقبسن بسوماليان زمرح زولو كيدان قزاك تزر كم زجمرتون تقلت نيرم عبز حلف خلت سومون اتينا إتيبيا نا هيوت مسمر تباهيل زفلت ودب جيبوتي قبسين وتعدراو معسكرات نلمعاتن كم تدليو مس جيبوتي وين كم تسمع معتلو تقلت نيرم إتيبيا كاب 9.5 العلي وزاي نقدا بزي كم تكايد زفلت خوينو يخون مبر قبسي مس جيبوتي وتعدراون صدتاون سمعنت بمفرام صلوعا عبتي بحري آزيا عبياتو كم زلا يقلصيوم ازي دمان إتيبيا خبير سقات تسحيبو لا كم زولو يقلصيوم قبسي اب جيبوتي إتيبيا سمعنت مفراما مالتني إتيبيا متنفسي شنباقو امحاز مالت كم زخونه دما تنتتي يقلصو صني حميم قدما منستر ابي احمد ناب جيبوتي استوعزو لقند مغنيات اتي غداي نهلونا غداي سلا زخونه كم زخونه تغاليصلام اتي إتيبيا وساني زخونه ودب اب تحتي صلوا قبسي كيودقن بريزنت عمر قلين ممان دبلوماسياوي صعنتن مفتار زعلم غعزو كم زخونه تغاليصيوم يخون برابتي غعزو حبيرم زخدو سبسلطانات إتيبيا بناشم قلنا زمسلا قامتا تقميطهم مقلحهم ازرارابي خوينلهم بتግራይ ብሄራዊ ጻውዒት ምትእካብ ሃፍቲ ንመሐከሚ ጉድኣት ኹናትን ተመዛበልቲና መረበቶም መምለስን ሕዌት ዝውዕል ምትእካብ ሃፍቲ ከም ዝተኻየደ ተገሊጹሎም እቲ ምትእካብ ሃፍቲ ፕሬዝደንት ግዝያዊ ምምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደን ካልኦት ኣካላትን ኣብ ዝተረኸብሉ 13 ጥሪ 2018 ዓመተ ምህረት ከም ዝሳለጥ እውን ተሓቢሩሎም ኣብ ትግራይ ብሰንኪ ዝተኻየደ ኹናት ዝበፅሐ ዕንወትን ሕዚ ትግራይ ገጢምዎ ዘሎ ናይ በጀት ሕፅረትን ጉድኣት ኹናት ንምሕካም ተመዛበልቲና መረበቶም ንኽምለሱን ምትእካብ ሃፍቲ ከም ዘድሊ ኣካቢ ዓቢ ኮሚቴ ምትእካብ ሃፍቲ ትግራይ أبراهام تخست قليل سلام حلافة بيرو فاينانس متحبار هافتي تجراي دكتور محرت بيان بوجنا ملء بملء وقعت المحكمة تمزابلتين مملاسن حوية تجراي مرجعسن خلص ملكته أكلت حاجز كجبر كم زجبا أتحساسي بالام بنك تاتون وفيان لقحن كبا تلميته تحيزو كم زلز جلست تا حلافة بيرو فاينانس أتي زتعكب خلو أتي زتعكب جنزب نخلو بميديا ناتجلس أجل سنة نمهاو تحتنا نخصفن حقي كم زوز عندما تجلي سلام بتي دم بيزكب عطاوي أبستفلالي بنك تات مايكرو فاينانسن بشم بيرو فاينانس متحبار هافتن تجراي استخفته فولي بانك حساب آتاوي جبر كم صدقة عب بيرو فاينانس تجراي متحبار هافتي عبال تكنيكاوي كوميتي دخونا أي تحدش جبر مسكر كم زحبره تجلي سلام بريزيدنت أمريكا ترامب عبيت كوبانيات ندادي أمريكا بإندستري ندادي فينزولا بوحدو 100 بليون دولار فسس كجبرات سعوية تقريبا كوبانيات ندادي أمريكا جنا اتهدو أمريكا يتهاجر موفر أبزح زوان وحستي كم زي خونات وحستي أي خونتن ببال نحطو تي بريزيدنت كم زي تقبل وتجلس لهم أب وايت هاوس تخيل أخيبات تساطفو حلفتي عبيت كوبانيات ندادي أمريكا نجازف عقار ندادي فينزولا أهلتو بمهاب بزوح ترفي كركبو كم زخل استسمع عقان تخونو أبتا بزوح سجمات زلو هاجر إلو تتات كي تجبره بليونات دولار فسس المقبار جناو حس كم زي خنا عتنك قمالهم حالتات أمريكا برس كتما كاراكاس وتدرى متقعتي بمكاد بريزيدنت فينزولا نيكولاس مادرو عبتحت قيدمو عالم صعيبو ترامب ندادي فينزولا نبعداقع عالم كم زلك بقلاسو يذكريهم مبارخص كبراتن كبرانن لو من أباهم زوارنا معبالتها نزيهم مثل نيروم حبركم نفسهم صنعهم هزينا على مسكين